ݙتے، کیونکہ میکوں پتہ ہے دنیا ظالم ہے، لیکن اوندے باوجود ہی غفار بھائی لوگ میکوں تنگ کریندے پن۔ لوگ کیا کریندے پن؟ دوستو السلام علیکم، جیویں کہ تساں ݙیہدو میں آر جے مہوش دی ویڈیو مکان دی مختلف ٹاپنگ دے نال اور مختلف حال حویلے دے نال اپلوڈ کریندا رہ ڳیاں، جیڑھی جاہ دی صورتحال ہے۔ ہݨ انہیں دا جیڑھا کم ہا کڑی کنے اتے آ ڳئے، اڄ بھراں پودی پئی۔ اساں اے پچھسوں کہ بھراں دے اتے کتنا خرچہ آئے اور یوٹیوب دی ارننگ کتنا ہے اور کتنا پیسہ تساں لا چکے ہو، کتنا مزید لڳدے، تھوڑا جیہا ہی تفصیل دے بارے پچھسوں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کیا حال ہے غفار بھائی؟ ویلکم کریندے ہیں تہاکوں اپݨے علاقے اچ۔ تہاݙے شکر گزار ہیسے، تساݙی مہربانی ہے، تساں ٹرن they وے اور تساں واقعی ہک ثابت کیتے تے کہ بلوچ کہیں کوں دھی بھیݨ بݨاون تاں کتنا عزت ݙیندن۔ تساں پل پل ساݙے نال ہیوے، اندے وے، ساݙی حوصلہ افزائی کریندے وے، تہاݙے شکر گزار ہیسے۔ اچھا، ہݨ بھراں پودی پئی ہے؟ جی ہاں بھیا، بھراں پودی پئی ہے۔ مارکا تہاکوں اے ݙسیسوں، 6 مرلے دا جیویں تہاکوں ݙسیسے پلاٹ ہا، پلاٹ ہا ٹاؤن دا، ٹاؤن ٻہوں جھکا ہا۔ ٹاؤن دا پلاٹ گھنو تے ہاں وݙے کر کھڑسو، کیونکہ ٹاؤن دی جیڑھی مٹی ہوندی او کڈھ کے روڈ بݨیندن تے پلاٹ ٻہوں جھکے تھی ویندن۔ میں وی اللہ دا شکر ہے، بس اللہ پاک ہمت ݙتی ہے، گھن تاں گھدے می، لیکن لوکیں میکوں کافی ݙرائے، بھراں پوسی، خرچہ تھیسی۔ میں کہ اللہ ݙیسی ویندا، کریسوں ویندے، باقی اساں ہی کائنی، پر او اللہ معافی ݙیوے۔ تے مارکا 10 ٹرالیاں ایریے اچ ڳئن سلھیں دیاں، تقریباً 60 توں 70 ہزار روپے دا سیمنٹ، کیونکہ او ساری جیڑھی وی ایریے دی کروائی ہے، میں ساری سیمنٹ دی کروائی ہے، جیویں غفار بھائی تساں ݙیہدے رہ ڳئے وے۔ کنکریٹ تھئی کھڑی ہے، سریا ہے سارا۔ جی ہاں، تے ولا ݙو کمرے ہن، برآمدہ ہا، کچن ہا، بیٹھک ہئی، تے تھوڑا جیہا اڳوں صحن بچدا پیا۔ الحمدللہ اللہ پاک دا کرم تھئے، ہݨ سارے ایرے فائنل تھی ڳئن، کڑی پو ڳئی، اوندے توں بعد بھراں والا جیلے مسئلہ ہے، پہلے تے ہݨ کݨکی دا موسم آ غفار بھائی، مٹی کتھاؤں نہ ملدی ہئی۔ جیرھے کوئی قسمت نال مٹی والے ہتھے آندے ہن، او اتنا پیسے منگدے ہن، کوئی منگدا 1,60,000، کوئی منگدا 1,40,000۔ میں پریشان ٻیلی، اتنا میں پیسے کݙوں آناں، غریب بندہ۔ ولا اللہ پاک بے نیاز ہے، او سبب الاسباب ہے، او رستہ کوئی نہ کوئی کڈھیندے۔ ہک بٹھے والا پٹھاݨ بھرا ولا جیرھا ہے نا شودا ٹھہہ پئے، اوندے نال مٹا ماریسے، ایں ٹائم 80,000 بھراں پوندا پئے۔ غفار بھائی تہاکوں بیک کیمرے نال ݙکھالیے۔ جیویں کہ بھراں دی کیا پوزیشن ہے، کجھ مٹی وی صحیح ہے، مٹی وی ہے، نال روڑا وی ہے، بس اللہ پاک کریم ہے بھیا۔ بُر پورا کرݨے، بھراں تھی ونڄے۔ جی ہاں۔ تے اوندے توں علاوہ سارے پچھلے مہینے دی الحمدللہ ارننگ غفار بھائی اچھی تھئی ہئی۔ ماشاءاللہ۔ تے ایں مہینے دی جیڑھی ارننگ ہے او ذرا سلو اچ ویندی پئی ہے، باقی اللہ بے نیاز ہے۔ دوستو۔ ایندا مطلب ہے دوست ساݙی سپورٹ کائنی کریندے پئے۔ میکوں امید ہے اپݨے سبسکرائبریں تے، میں کہ چلو اپݨے کولوں پیار نہیں ملیا غفار بھائی، میری ساری یوٹیوب فیملی ساݙی سپورٹ کریسی۔ سپورٹ the مطلب اے اساں کہیں کولوں کجھ منگدے کائنا ہاسے۔ بالکل۔ اساں آکھیے ٻیلی چلو کوئی ساݙیاں ویڈیو پوریاں نکسن، اڳوں تے شیئر کریسن، لیکن فیس بک پیجیں تے بے غیرت دے پتریں ساݙیاں ویڈیو چاڑھین۔ اللہ نہ کرے انہیں دے ٻچیں نال ایویں تھیوے جیڑھی میݙے نال تھئی ودی اور جیڑھے ایں علاقے دے کجھ گھٹیا لوگ میݙے نال کریندے ودن۔ ݙیکھو میں کہیں دی دشمن کائنمی، کہیں دے خلاف کائنمی، ہتو اے میݙے اتے فخر کرینداں ٻیلی عورت تھی تے کہیں دی محتاج نہیں تھی، اپݨی جوانی آلی کار گزران کریندی ودی ہے۔ بجائے کہ میکوں اپریشیٹ کرے نا غفار بھائی، ہتو میݙے نال سڑدے۔ ٻیلی ساݙے علاقے دی عورت ترقی کیوں کریندی پئی ہے؟ ترقی کیوں کریندی پئی ہے؟ اے منافق تے بغض۔ باقی الحمدللہ اللہ پاک بے نیاز ہے، محنت کریندے ودی ہیں۔ چینل توں ہی گھر دا غفار بھائی خرچہ کڈھینی آں، پنج ٻال ہن، ضرورت بجلی دا بل، اوندے توں بعد جیرھے بچدن ہولے ہولے جہیں تے لیندے ہوندے ہیں، اللہ کریم ہے۔ چلو دوستاں کنے گزارش ہے کہ تساں یوٹیوب تے آر جے مہوش دی ویڈیو ݙٹھی کرو، فیس بک پیج کائنی نہ اوندا ہے۔ تے اے صرف جیڑھے ٻئے لوک فیک ہوندن اپݨا پیج پروموٹ کرݨ واسطے یا لوکیں کوں کجھ نہ کجھ۔ بھائی تہاݙی ڳالھ کٹیندی پیاں۔ فیس بک پیج تے ٹھیک ہے، لوکیں دے ویڈیو چیندن، انہیں کوں کوئی پیسے نہیں ملدے، صرف کیا میکوں ہک عورت کوں تنگ پئے کریندن، میݙی تے میݙے ٻچیں دی بد دعا پئے چیندن، ٻیا کجھ نہیں پئے کریندے پئے جیڑھے میݙے فیس بک والے ویڈیو چیندن تے فیس بک تے لیندن۔ میں ولا وی تہاکوں گزارش کریساں، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، میݙے اتے مہربانی کرو، میݙے اتے ترس چا کرو، میݙے اتے اللہ دے ناں تے میݙے اتے ترس چا کرو، میݙیاں ویڈیو نہ چاؤ۔ میݙے یوٹیوب چینل تے میݙیاں ویڈیو ݙیکھو۔ میں عورت تھی تے اپݨا گھر ہی سنبھلیندی ودی آں، اپݨی جاہ ہی بݨویندی ودی آں، اپݨے ٻچیں دی روزی روٹی کریندی ودی آں، میکوں تنگ نہ کرو۔ دوستو، آر جے مہوش او ہے جیڑھا اپݨے پیریں دے اتے چینل کھڑا کیتس، اور کیویں کیتس؟ جیڑھے یوٹیوبر اندن او کہیں نہ کہیں دی سپورٹ ہی کیتی ہے۔ سپورٹ نال اندن۔ کہیں کولوں مدد منگی کائنی سوائے اللہ پاک دے، کیونکہ میکوں پتہ ہے دنیا ظالم ہے، لیکن اوندے باوجود ہی غفار بھائی لوگ میکوں تنگ کریندے پن۔ لوگ کیا کریندے پن؟ کریسی۔ دوستو، آر جے مہوش او ہے کہیں یوٹیوبر دی تنقید کر کے اپݨا یوٹیوب وائرل نہیں سی کیتا۔ کافی لوگ ودن کہیں دیاں بے عزتیاں، کہیں دیاں غلطیاں اوندے پچھوں لڳ کے صرف اپݨے چینل کوں وائرل کرݨ واسطے ٻئے دیاں غلطیاں ودے ݙیہدے ہوندن۔ لیکن ایں اپݨے قدمیں دے اتے اپݨی محنت دے نال کہیں دی مخالفت نہیں سی کیتی۔ آر جے مہوش دا یوٹیوب چینل پورا تساں وزٹ کرو، اوندے اتے کہیں دے خلاف آر جے مہوش دی ویڈیو کائنا لڳی کھڑی۔ غفار بھائی، میں اڄ تک کہیں کوں آکھیا کائنی میݙا لنک لاؤ، کہیں یوٹیوبر کوں اے نہیں آکھیا میݙی مدد کرو۔ میں اللہ کولوں مدد منگی ہے۔ میں ہک ہی علاقے اچ اپݨی محنت کیتی ہے، اپݨے ٻچیں کوں، میں اپݨے ٻالیں واسطے ہک ایہو کیتے، اپݨے معاشرے دے ہر ٻال کوں سبق ݙتے، ہر اپݨی معاشرے دی بھیݨ کوں سبق ݙتے کہ عورت اپݨی ائی تے آ ونڄے، ہمت کر سڳدی ہے، حق حلال دی کھا سڳدی ہے۔ اپݨے پورے علاقے وچوں میں اپݨے ہر عورت کوں ایہو پیغام ݙیوݨ چاہساں، میݙے بھیݨیں غلط قدم نہ چاؤ، محنت کرو، حق حلال دی ہک ٹائم دی وی اپݨے ٻالیں کوں کھواؤ نا، پر دل کوں سکون تے ہوسی۔ لیکن اوندے باوجود وی علاقے وچوں میکوں عزت نہیں ملی۔ چلو، اللہ بہتری کریسی، اللہ پاک تہاکوں مزید کامیابیاں ݙیوے، ترقیاں ݙیوے۔ انہیں دوستاں کنے گزارش ہے، اگر تساں کہیں دی سپورٹ نہیں کر سڳدے تاں کہیں دی مخالفت نہ کرو، کہیں دی دل آزاری نہ کرو، میݙی بد دعا نہ چاؤ۔ تساں ݙیہدے پئے سو ہݨ قسم نال میکوں آپ کوں وی رووݨ آ ڳئے کہ کہاݨی سݨ کرائیں، ڳالھیں سݨ کرائیں۔ اساں ہے زندگی دا مقصد اوروں کے کام آنا، اگر اساں کہیں دے کم نہیں سے آ سڳدے تاں کہیں دے کم دے وچ خلل نہ ݙیوں۔ دوستو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ آر جے مہوش دے یوٹیوب چینل دا ضرور وزٹ وی کریسو اور ویڈیو واچ کریسو اور میݙے چینل کوں وی سپورٹ کرو۔ میں وی بس ہݨ پتہ نہیں کیا تھی ڳیاں۔ جی ہاں، اساں اتنا غفار بھائی دی سپورٹ کرݨ دی کوشش کیتی ہے، لیکن تساں نہیں کیتی۔ تے ایں شودا انسان بݨ کے ݙیکھو، ایں وی کہیں دی مخالفت نہیں کیتی۔ اے او بندہ ہے، قدر کرݨ والا بندہ۔ ایں شروع توں جو میکوں بھیݨ سݙیے، میݙے سر تے ہتھ رکھے، ݙکھ سکھ اچ ایں شودے کنوں جتنی تھئی ہے، ایں ساݙے نال کھڑے، ساݙی سپورٹ کیتی سی۔ مہربانی کرو، ایندی محنت دا صلہ ایکوں ݙیو۔ پیکج اونویں لویندے وے تساں، سعودی دبئی والے مارکا تہاݙے کولوں تاں اونویں وائی فائی ہوندے ہن۔ تہاݙے کیڑھا پیسے لڳدے پئے ہوندے ہن؟ شودے دی ویڈیو چلا تے رکھ ݙتی کرو، میݙی تے ایندی ویڈیو۔ چلو تہاݙا، تساں لوݨ مسالے والیاں ݙیہدو، ساݙے کنے ادا لوݨ مسالے تاں کائنی۔ اساں سدھے سادے بندے ہوں، محنت کریندے ودوں۔ باقی تساں مہربانی کرو، ساکوں صلہ ݙیو، غفار بھائی کوں صلہ ݙیو، شودا اتنا 2 سال تھی ڳئے، ہݨ تاں ایندے گھر دے ہی کتا نے مریندے۔ حقیقت ڳالھ ہے۔ اصل ویڈیو لوکی انہیں دے رہندے، غلط تھمب نیل، کوڑ تے ویڈیو سٹی پاؤسن، انہیں کوں پورا واچ کریسن۔ اساݙیاں ویڈیو کہیں دے اتے تنقید یا کہیں معاشرے دے اتے اساں کہیں غلط کہیں کوں نہیں ایہو کیتا اپݨے چینل دے اتے۔ چنڳا کم کیتے سے، ولا ساݙیاں ویڈیو نہیں ݙیہدے، سپورٹ نہیں کریندے۔ اللہ بہتری کریسی، لیکن اساں آر جے مہوش کنے ہک سبق سکھیے سے کہ روزانہ رات دا سوچیندوں کہ چینل چھوڑ ݙیوں، جلے آر جے مہوش کوں فالو کریندوں تاں اوندیاں ڳالھیں یاد آندین کہ انسان محنت جاری رکھے، ضرور ہک ݙینہہ کامیاب تھیسی۔ آر جے مہوش۔ غفار بھائی، ایں پورے علاقے چ لوک آہدن تیݙا چینل اتوں تے نہ تھیوݨ ݙیسوں، توں چینل دی کمائی نہ کھوسیں، ایں کریسوں، اوں کریسوں، تیݙے سامݨے ہن میݙے حالات۔ اللہ پاک، میں صبر کیتے، دنیا دیاں بریاں سݨیم، چنڳیاں سݨیم، صبر کیتی ہیاں، لیکن اللہ پاک بے نیاز ہے۔ بالکل، اللہ پاک مزید وی ترقی ݙیسی اور کامیابیاں ݙیسی۔ اللہ پاک تہاکوں وی غفار بھائی ترقی ݙیوے۔ غفار بھائی، اساں تہاݙے شکر گزار ہیسے، ہک دفعہ ولا تساں مہربانی کریندو، اندو ٹائم ݙیندو، اللہ پاک تہاکوں خوشیاں ݙیوے، اللہ نگہبان۔ Thank you چاچو۔